فهد، السلام عليكم. انت تبى هديه؟ ايوه. اسمع، انا مسوي فعالية وقلت اول واحد يشارك في هالفعاليه انت. منا موجود اثنين ايفون موجود، واثنين ايفون وفلوس موجود. موجود. انت بس اختار منه ويمسح، ولا ويمكن حصل ايفون، ولا ويمكن حصل فلوس، ولا انت اول واحد تشارك في الفعالية. ولا اتي شنو الترتيب؟ اصبر اصبر. ايفون حظ ما انت كيف. زين. زين اسمع، انت اختارته. ايوه. اختار. مني؟ ايوه. واحد اثنين؟ لا واحد بس واحد. ايوه. الحين ولا ايفون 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 في بنغازي. هذا شنو كلام؟ شنو هذا كلام؟ هذا كلام انت يدفع مشان انا 20 ريال. مسكرة ونص ما بي. اقول لك انت يدفع مشان انا 20 ريال. ابوي انا يدفع 20 ريال. انت يدفع 20 ريال. لا ما اريد ما اريد ما اريد. انت يدفع مشان انا 20 ريال. ابوي تعال. لا ما اريد ما اريد ما اريد. تعال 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 شوف تعال شوف. شنو كلام؟ هذا مكتوب انت فوز 15 ريال. 15 ريال؟ مشان انا؟ مشان انت. مشكور مشكور مشكور. تعال كل يوم كل يوم تعال كل يوم كل يوم ما مشكلة. يلا مبروك. شكرا شكرا ابوي. ها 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 وش ياك تخبلت؟ وش تخبل بهالمحل ذا؟ محل وش؟ مال ملابس. خلاك تدق براسك. اسعاره حلوة وجميلة. زين يا ابوي بتعور. الله انا اتعور. تقسيده يا مصر تقسيده يا فضحتنا يا اخي والله العظيم. محل رخيص. رخيص. وفي وين هذا المحل؟ في العين. وتدقدق براسك. براسي. وصلنا المحل كريك Outlet Center. هذا المحل بس مختص بالملابس الرجاليه، النسائية، الاطفال، بتحصلها موجودة عندهم، عندهم خصومات توصل 50%، واي واحد يجي من طرفنا له خصم 10%. موقعهم مرة في العين، شايفين هذا الشارع العام عند مسجد الشيخ السلام جنب سوق الذهب. ويا مرحبا بكم، تعالوا شوفوا العروض. حلوة جميلة. فنانة. تعال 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 تعال. ان شاء الله شال شنطه. ان شاء الله سويت فلوس علي. لا لا ما فلوس. لا فلوس. حط يدك هناك، حط يدك هناك. عندنا رقم واحد. 5 ايفونات. تبى تدخل على السحب؟ شوف وياي كيف الطريقة. ها. امسك محمود هذا حبيبي شوية. ايوه. غير الكوبونات. مجرد انك تشترى من المحل ب 100 درهم تدخل السحب، تكتب رقم تليفونك واسمك وتسوى كذا. ها. وهذا الصندوق. ها. حلو. والسحب ان شاء الله متى بيكون؟ بعد العيد ان شاء الله. اشترى ب 100 درهم من المحل بيعطوك كوبون، تخلي الكوبون في الصندوق، والسحب ان شاء الله بعد العيد على هالخمسه الايفونات. بالتوفيق ان شاء الله لكم جميعا. شوفوا تو احلى العروض على الملابس النسائية والرجاليه والاطفال. هذا الطابق الارضي، اي شيء يخص ملابس الاطفال تحصله موجود في هذا الطابق، وكل الاعمار موجودة. شوف التشكيلات جديدة، اطقم، هاي الاطقم على كم؟ على 24 درهم و99 فلس. شوف ما شاء الله التشكيلات، تشكيلات حلوة. ان بغيت الاصفر، ان بغيت الابيض. شوف حلوة وجميلة. شوف ها. شوف الطعم ده جميل والله حق الاطفال. شوف هذه فوانين oversize حق الصغار على 24 درهم. شوف الالوان والاشكال الموجودة، يا سلام. ها كل المقاسات موجودة. ايوه 4 سنة ل 16 سنة. ل 16 سنة. ايوه 16 سنة. oversize. شوف ما شاء الله تشكيلات، كولكشنات جديدة حق العيد توها واصله في كريك Outlet Center. هذا طالع ماركة مال الاولاد الصغار، فانيله، وعندك ها بسروال. بسروال ايه. شوف ما شاء الله التشكيلات الحلوة اللي يعني. اطقم تنقى واختار من هذه الاطقم. شوف ما شاء الله، شوف الالوان، الوان حلوة. شوف اسعار فنانة بعد. على كم هذا؟ هذا وش؟ ترى هو ماشي غير عاد. شوف على كم؟ على 59 درهم. طقم تركي ترى، خام طيب يعني. والخام تركي. وهذيلا بعد شوف اللون كيف هنا. شوف شوف مال البنات. شوف ها البنات. ها ها ها. شوف ما شاء الله. ها حتى بغيت هاي الملابس الرياضية. هذا تعرفه من؟ رقم 7 مال متعب زين حلو فنان. رونالدو متعب هناك في البلاد. هذا رونالدو بعد من ذا بعد لاعب، مشان لاعب هي الارجنتيني ولا من؟ هو تعال شوف الاسعار، شوف الاسعار على كم؟ على 6 دراهم بتحصل موجودة ملابس. شوف السلال ما شاء الله، هذه السلة كاملة على 6 دراهم. عندك هذه السلة على 15 درهم. تشكيلات جديدة، كولكشنات جديدة حق العيد نازله، الرخيص موجود والغالي موجود. شوف ما شاء الله طابق كامل، اي شيء يخص ملابس الاطفال بتحصله موجود في هذا القسم. تعال شوف الفساتين الجديدة حق البنوتات الصغار حق العيد. قسم الفساتين بقى نزل لهم اقوى الفساتين واحدث الفساتين موجودة في كريك Outlet Center. كل الفساتين موجودة اشكال والوان. تعال دلع بنتك، تعال دلعي بنتك، كل الاجهزة موجودة. اشرح سيده يا مصري. كل الفساتين موجودة عندهم. وضح. اهو خلى صوتك فساتين اشكال مرفوع، صوت والوان. مرفوع. فساتين اشكال والوان. تعال شوف الفساتين بتاعت الاطفال الصغيرة. هلا صوتك مرفوع تعال شوي. دلعوا ولادكم، تعال. شوف الفساتين دي للبنات الصغيرة، دلع بنتك وتعالى لبسها من كريك Outlet Center. اشرح زين يا مصري. واسعار تناسب الجميع، كل الاسعار وضح يا مناسبة مصري. للجميع. شوف الفساتين واشكال الفساتين، فساتين اشكال والوان. شفت الدلع، شفت القلوب. يا مصري سيده هناك اشرح. شوف التيشيرتات اللي موجودة للبنات، تيشيرتات حق البنات كلها متوفرة عندهم اشكال والوان. شفت التيشيرت عامل ازاي؟ بنتات. تعالى دلع بنتك هنا في كريك Outlet Center، هتلاقي البيجامات اللي زي دي اطقم كاملة. شوف الالوان، شوف الالوان، جميع المقاسات للاطفال موجودة عندهم. وضح صوتك يا مصري ما نسمعك. شوف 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 قسم الفساتين بقى نزل لهم ان شاء الله. هذا والشال عنده. هذه جلابيات للفتيات للبنوتات. ها احنا في 2024 حدث نفسك، قال دي اسمها ابيان البنات. لا لا تعلى صوتك يا مصري، وش دراك انت؟ هذه لها حق الفتيات الفتيات هذه ما شاء الله. البنوتات الصغار. شوف وهذا اللي طالع مالكم مال الصغيرين. ها جلابيات جلابيات باسعارهم حلوة. عندهم قسم كامل بعد خاص بالمواليد الصغار. مرة اي شيء يخص المواليد تحصله في الطابق الارضي. عندهم قسم كامل بعد في هذا الطابق الاول، اي شيء يخص الملابس النسائية بتحصله موجود في هالطابق. شوف الابيان الفاتحة اشكال والوان موجود، جميع المقاسات موجودة، فساتين عايز موجود. تعال هنا شوف الفساتين، اشكال المورد والكل والسادة، كل حاجة موجودة عندهم، وال quality بتاعهم نظيف جدا يا فهد. يا سلام. شوف عباية في عبايتين. تعال بقى من هنا المفاجاة، كل الابيان اللي هتظهر دلوقتي على 35 درهم فقط. 35 درهم، 35 درهم. 35 35 مرة هذا القسم كامل على 35. وال quality بتاعهم نظيف جدا، دايما الناس بتشكر في ال quality بتاعهم. شوف الاشكال والالوان بتاعتهم. نسائية حق البيت كله الوان اشكال متوفرة، قياس فيه medium to لين 6 X. على كم هذا؟ على كم؟ 27 درهم فقط. يا سلام. هذا 24 درهم. هذا 30 الوان، في 30 موديل، 30 الوان. بقول لك 30 موديل، 30 لون موجود. 30 لون، 30 لون، 30 موديل، على 24 درهم وعلى 27 درهم. بقول لك متوفر عندهم ال medium لحد ال 6 X large، يعني اللي يحتاج موجود عندهم جميع المقاسات. نسائية عشان يلبس تحت العباية، وفي الوان اشكال كل شيء موجود. على كم هذه؟ ده 59 درهم، 60 درهم. هذا شكل في سعر ماله. ده ماركة جبن مومنت، بازار كل شيء موجود. حلو. بقول لك دي البيجامات اللي تنفع للنساء اللي بيلبسوها تحت العبيان. اشرح زين يا مصري. اشكال والوان، جميع الموديلات موجودة عندهم. بيجامه اللي عايز تطلع نفسها تحت العباية موجودة عندهم. ولا اسعار متفاوتة. ما عندهم من اول، بقول لك من اول 55 درهم لحد ال 65 درهم. اذا بغيت المخورها مخابير مال الحريم 20 درهم فقط. يا باكستاني صوت طلع صوت. 4.5 متر هذا، okay، الوان اشكال كل شيء متوفر، فقط 20 درهم. 20 درهم. 20 درهم. شوف ما شاء الله التشكيلات الموجودة. التيشيرتات مال الحريم موديلات اول مرة اشوف باكستاني في تعبان. صوت هلا باكستاني عشان برات يسمع. oversize مال الحريم، okay، موديلات جديد حق البنات وايد وايد. تعبان. شوف على كم الاسعار؟ على كم؟ 18 درهم، 19 درهم، هذا 17 درهم موجود. شوف ما شاء الله التشكيلات الموجودة. لا تدخل بشيء ما تعرفه يا مصري، لا تدخل بشيء ما تعرفه يا اخي. الاسعار موجودة. شوف التشكيلات الحلوة. انت وداخل كريك Outlet Center، هذا اول طابق، اي شيء يخص الملابس الرجاليه بتحصله موجود في هالطابق. شو الاسعار على كم؟ على 6 دراهم. 6 دراهم. وشوف التشكيلات وشوف الالوان الموجودة. يا سلام. يا باكستاني شو بكر عليك الصيام؟ اشرح سيده. شوف انا 6 درهم بس، فقط 6 درهم. صوت شوي فوق. فقط 6 درهم. شوف ما شاء الله الخام فنان، وتيشيرتات فنان، تشكيلات حلوة. على كم هذه؟ على 25 درهم. شوف ما شاء الله. الوان اشكال كل شيء موجود. جديد. شوف ما شاء الله الخام فنان. تعال شوف هالتيشيرتات، هذا خام. اشرح زين يا فهد، اشرح زين. جديد هذا كله. اشرح زين، وضح. زين تعال اقول هذا خام تركي، تيشيرتات oversize. شوف التشكيلات الموجودة ما شاء الله. شغل جديد، شوف واسعار حلوة بعد. شوف حق العيد هذا مرة كولكشنات جديدة خاصة في العيد، توها واصله في كريك Outlet Center. هاي ما oversize ما انعرضت قبل هذه، وكل المقاسات. حتى حق. هذا قياسات كبير بالباك، شوف القياسات حجم كبير. كم X؟ كم X؟ هذا 6 X large. 6 6 7 8 10 كله قياسات. 10 X large موجود عندهم. قياسات كبير. هذا 10 X large، 10 في بعض موجود. شوف هذا التيشيرت مع الشورت طقم. دوك الحالة تطورت يا الحيري. شو اسمه قلت؟ تيشيرت مع الشورت. شو عليك والله الحيور ذا المحيرة. دوك الحالة شو اسمه؟ شوف ما شاء الله هذا خام تركي oversize اطقم. شوف ما شاء الله الالوان والتشكيلات الموجودة، collection جديد. الحيرة انت وش دراك بالهذيلا؟ This is زونر الشورت مع الفالينة طقم. اسمع هالحيرة عليك والله بعد يتكلم English. لا صور يا اخي وش دراك انت بهذا؟ في قياسات كبير هذا. شوف لين 10 X large موجود عندهم. شوف ما شاء الله هذا big size oversize. شوف كل واحد زارة. This is خمسة لون. سمعوا هالمحيرة هذا شو يقولوا؟ شو اسمه هذا؟ هذا عندهم قسم كامل خاص بالجنزات، كل المقاسات كل الالوان اللي تبغاها بتحصلوها موجودة وباسعار حلوة. شوف الاسعار كم، على 39، شيء على 50، شيء على 49، الاسعار متفاوتة. والله الحيور الطورة جنز هذا ولا شو جنز يا حيري؟ ايش دراك بهالجنز وهالامور ذي؟ This is English ما شاء الله. شوف هذا التيشيرت مع الشورت. Anything you want for army training we have it. اخي تكلم عربي، تكلم عربي. هذا يقول لك ان اي واحد قابل على التجنيد ترى الجماعة ملابس التجنيد موجودة عندهم. من الشنطة، من الفوطه، كل حاجة متوفرة، من الشرابات، كل شيء، الالوان اللي تباها موجودة. حجم في بعد 6 XL حتى الاحجام 6 X في. English عطهم. We have 6 X. اخي كنا نتكلم عربي. اي شيء يخص الملابس بتحصلوه في كرك Outlet Center. ان بغيت الملابس الرجاليه، الملابس النسائية، ملابس الاطفال، وباحلى الاسعار وتشكيلات جديدة وكولكشنات جديدة خاصة بالعيد. ولا تنسوا الخصم على الفاتورة 10%، وعندهم خصومات مستمرة 50% على كل شيء موجود في المحل. ولا تنسوا انكم تدخلوا السحب، اللي يشتري 100 درهم لا ينسي حظك نصيبك. اشترى ب 100 درهم يعطوك كوبون، وخلى الكوبون داخل الصندوق، وان شاء الله بعد العيد بنسحب باذن الله على الايفونات الخمسة. بالتوفيق ان شاء الله للجميع. بسم الله يا اخواني، بنسحب على الهدية المقدمة من X Store ايفون الى فايز واحد. بسم الله، ونقول مبروك للفايز. مشكورين اخواني كل اللي شارك، واللي ما حالف الحظ ان شاء الله يحالفه في المرات الجاية. الله يحفظكم جميعا.